بلوچستان ءِ مکران ڈویژن، مکران ڈویژن ءِ کہ ہیڈ کوارٹر تربت موجود ایں۔ اے مکران ءِ توکا مردمانی ذریعہ معاش، مردمانی کاروبار گوں ایران ءِ بارڈر ءَ گوں بندوک ایں۔ بلے مزن وزیر عمران خان و چیف سیکرٹری بلوچستان ایشانی پرمان دیگ بوتا کہ تیل ءِ کاروبار کہ ادا مزنیں کچے ءَ بوگا ایں، ایرانی تیل ءِ کاروبار کہ غیر قانونی بند کنگ بہ بیتیں۔ اگاں اے تیل ءِ کاروبار بند کنگ بو، گڑا ادے کیچ ءِ، ادے مکران ءِ مھلوک ءِ زند ءِ سرا، ادے کاروبار ءِ سرا چونیں اثرے کپیتیں، مردمانی چونیں زندے، مردم چونیں زندے آماچ بنتیں۔ ما ادے مردماناں جست کناں کہ اگاں تیل ءِ کاروبار بند کنگ بہ بی، گڑا تربت ءَ ہوار سرجمیں مکران ءَ چونیں جاورھال دیما کاہاں۔ مئے علاقہ دگہ ہچ سرما وغیرہ ہچ نہیں، باقی مئے چند مردم نوکر ایں، چند بلکن ہزاراں مردم بے روزگار ایں۔ باقی ایش ایں کہ مئے نوں روزگار مئے بارڈر ءَ شوین ایں نا، بارڈر کہ بند بی بزاں مئے چک مک دعا بزاں ختم با۔ باقی یک مئے گاڑی بلکن، یکیں گاڑی پشتا بلکن ہزاراں مردم بلکن لاپ وراں۔ او باقی اگر راہ بند بی بزاں ما ختم با۔ مئے دست ہچ نہ بی، ما چے بکنیں دگہ، آخر روزگار نہیں، ما روزگار بداں۔ واجہ بازیں اثرے کپی، ایشی توکا بے روزگاری گیش بی، ادا دزی، ڈونگی، دگہ ہزاراں مسئلہ مسائل پیدا باں۔ او ہمے ایران ءِ برکتیں کہ انوگے مئے نوجوان ہمودا کارایاں، اگاں بقول گورنمنٹ ءِ کا غیر قانونی بلے کاراں ہاں، وتی روزگاراں، وتی چکاں لاپ دیگاں، وتی لوگاں لاپ دیگاں، وتی علاج معالجہ چیزی کنگاں۔ وھدے کہ اے نہ باں، و ظاہر ہے آ ہما دزی کناں، یا ڈونگی کناں، یا دگہ خرابیں کار ہرچی ہستاں، آ ہم کناں۔ ایشی توکا معاشرہ ہم تباہ بی، و آنی لوگ وغیرہ مردم ہم ہمے حساب تباہ باں۔ بلوچانی و کاروبار ایں، باقی دگہ کاروبار بلوچانی نیم بارڈر ایں۔ اگر اے بارڈر بند بی، اشی پشتا بازیں لوگ روزگار ایں۔ اگر اے بند بی بی، بلوچاں بلاہیں نقصانے بی۔ مئے سر باز اثر کپی، ما غریب مردم، ما دگہ کار کت نہ کنیں۔ سمجھے، مئے ہمے لاپیں بارڈر ایں۔ بارڈر کہ بند بی، شاگرد ہم بی ہمے واسطہ۔ ما و دگہ کار کت نہ کنیں، ما اس پہ ریشے مردم ایں، مئے زندگی ہم گاڑی سرا گوستا۔ اے کروڑانی مردمانی گپ ایں۔ اے سجیں مھلوک چک چکا چہ پاد آئیگ ایں، ہمے کارا سر مسر ایں۔ چچو مردم لاپور ایں۔ چچو مردم لاپور ایں، چچو چورا بزگ ہمیشانی سر لاپور ایں۔ نوں شاگرداں کلینڈر ہم بند کنگ ایں، شاگرد کلینڈر لازم لاپور ایں۔ کہ درائیں مئے ہرچی مارا مالے بوتا، چیزے بوتا، ما بہا کتا، ما گاڑی زرتگاں۔ گاڑی نوں بارڈر بند بی، ما گاڑیاں چون کنیں؟ کاروبار و ذریعہ معاش مخلوق ءِ ہمے تیلا چہ بارڈر ءَ وابستہ ایں۔ لہذا اے بارڈر ءِ کہ پٹرول ڈیزل ءِ کاروبار بند بیت ایں، گڑا مئے مکران ءِ بلکل ذریعہ معاشی قتل بیت ایں۔ ایشی واسطہ سرکار طریقہ کارے جوڑ بکنت ایں قانونی بارڈر ءِ سرا۔ اے کار ءِ بند کنگ ءِ واسطہ مکران، خصوصاً مئے مکران ءِ، شو بلوچستان ءِ مسئلہ ایں، بلے مکران ءِ سرا باز اثر کیت ایں۔ و نوجوان ادے کہ ہستاں، اے انوں سجہ مشغول ایں بارڈر ءَ، یکے ڈرائیور ایں، یکے کلینڈر ایں، یکے آٹوز ایں، یکے سجیں، یکے ڈپو ایں، سجیں کاروبار ہمیش ایں۔ کیچ ءِ مھلوک ءِ ہمے گوشگ ات کہ ایرانی تیل ءِ کاروبار مئے زند و موت ءِ مسئلہ انت۔ اگاں اے تیل ءِ کاروبار اگاں بند کنگ بو تو مئے اد ءِ دمگ ءِ توکا بلاہیں اثرے کپی۔ بے روزگاری، بے ایمنی ءِ دزی ڈونگی ءِ یک ردے یکشلا بندات بیتیں۔ باید ہمیش انت کہ سرکار اے حوالہ غور فکر بکنتیں۔ اگاں تیل ءِ کاروبار آوشن غیر قانونی، گڑا قانونی کنگ سرکار ءِ ذمہ واری ایں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔